السلام عليكم. إذن تحية التام قرانت الإخواننا إلى نغي فارجن فيديو يا ونيتا إيختيد باش تشرح التفاصيل مرة الاصطدام يغارينش جرايد كريم دحمان. كريم دحمان وميازا الجماعة يصلح كيدي كي نغني تسمح غاش، ولكن الشهادة قاخك شهادة، وفعلا شهادة خاص إلا أنت يا زين الجماعة تغيدي النت فواضو جغدايس صافي نهار النت إكيس نهيغ المعركة ني غسنش كريم ويقيم لا خاك السيور خل شوا هذا شفهيمغ من تعزد هاك شوا غد خارج تحت باطي وزدي في النشات بني المستقبل النش شك تقابل الديا فعرشن ما خصنا فاش نشوف شد عمي يتشمى بالسيف تحت كش شكي وذاني تحت كش غابي يني هم تو دي جو لعابه موزي فال كان يجن زي سلواني جن موزي زي تيطواني جن شي كش 8 فعرشن فعرشن ما خصنا فاش نشوف شد عمي يتشمى بالسيف تحت كش شكي وذاني تحت كش غابي يني هم تو دي جو لعابه موزي فال كان يجن زي سلواني جن موزي زي تيطواني جن شي كش 8 فعرشن عاود بقوا 16 شوف عاود سمحا ديال الاعيان بويافا تاحن غاي الجن قواديسا طمان اكيس اتسجعت واش نشين البويافا مرن كانوح غاشا الجماعة واش وادي نستور في الجماعة الجيران بني سيدان لوطا نير الجبل نير بني شيكا وسنتي تزيبارة زين اقليم النغري وادي اقليم الناظور تسجعت واش تروح يمكن يوشن التجارة ما تخوم يمون حدايا البويافا روح التجارة كتولي الششت ما دير خوم يمون حد روح التجارة كتولي الششت ما دير خوم يمون شان يجن كنيو يوستي الجن زيبارة كريم تاح بنادم 110 فرنك دي دير سمية إيتاح 60 دورو. عاود سمحا ديال الأعيان بويافا تاحن غاي الجن قواديسا طمان أكيس اتسجعت واش نشين البويافا مرن كانوح غاشا الجماعة واش وادي نستور في الجماعة الجيران بني سيدان لوطا نير الجبل نير بني شيكا وسنتي تزيبارة زين اقليم النغري وادي اقليم الناظور تسجعت واش تروح يمكن يوشن التجارة ما تخوم يمون حدايا البويافا روح التجارة كتولي الششت ما دير خوم يمون حد روح التجارة كتولي الششت ما دير خوم يمون شان يجن كنيو يوستي الجن زيبارة كريم تاح بنادم 110 فرنك دي دير سمية إيتاح 60 دورو نشتاق دايقة غير تهوى.